من مجید عبدالرشید هستم، ساکن دیهه روات. در همین جنگل خوجگی، جنگل مغرون کار میکنم. زیاده از پسام خزایس دارم، پسام خزایس. زیاده جناب اولی محترم جناب اولی و رحمت کی من کارشکا تشکیل کردم. ما 1 هکتار کردیم و خدا با شکر 50 سوتق دیگه زمین تیار کردیم. همین با دویم حاصل به ما تیاری داده سگیم. رحمت همین انسانایی که حکومت شهر پنجکند، حکومت همین تاجیکستان با حکومت همین جناب اولی همین دستگیری کردیم. ما کتیم زیاده از 50 کس ما کتی کار کردیم. همه اعضای خوجگی شما اویلوی هست؟ اویلوی، هم اویلوی. من فرزندم، نیورم، همین خیش توارم، همین وقتی من علبش کشتیم، دور دوستیم، تیشه کردیم. من اونجا پیش کارچکا با یا تیاری مکندم. همین نازی توبه خوجگی شما با در همین جور چقدر زمین هست؟ ما یک 4.5 هکتار 5 هکتار خوجگی دیخوانی که هست که همین دنیاش به هم جواری کردیم، هم کارچکا کردیم، هم شالی کردیم، هم وای با همین تیاری در همین خوجگی پسام خزایسی هم والیس خو. سبزوار. خودمون میبرد، زرجومه خودمون میبرد، همین کرم خودمون میبرد. همین اصلا ما یگونجا نمیخریم، خودمون ما همین آدم کار میکنیم، همینجا خودمون تامین. همین محصولاتی که شما همین زمین میگیرید، خوجگی خودتون استفاده میکنید یا بازار هم میبرید؟ بازار هم میبریم. بازار هم 5 کتم بچه روغن نسمی میبره در خالت کارشکا میکنه، روغن میگیرد. ارد نسمی خالت کارشکا میبره، ارد تیبیاد. و با رحمت جناب اولی بر رحمت برکه اوان تو دینا باشن. همین انسان بزرگ ما کارتشکا کتی یا شولی کتی روز ما دیدو سگیم. ما هیچ محل راسته به نداویدو سگیم. ما همینجا با کار کلان داشتیم. من 1 هکتار حوزه کارتشکی در وقت دارم. پیش خدا با شکر حوزه میکشم. من نزدیک میکشم. حوزه 50 سوتق دیگه زمین دیگم حاصله من علاقه تیار کردم. آماده کردم. من پگاه سحری اورا کردم میشونم خلوخ. من حوزه اکشکا آوردگی من چیز آوردگی هم نمیکنم. بعضی ها میگوین که زمین با خراجاتش بسیار و درآمدش کم. شما چه فکر دارید؟ من زمین با مهنت کردم نساختم. زمین میخورندم میپوشونم گورم میکنم. ای رحمت جناب اولی با که همین انسان هم خیلی بزرگ بوداست. همین گفت ما میخورندم میپوشونم گورم میکنم. ما 10 هفته درآمدم من میپیام بچه‌ها من نیوره ما تمامش کتیم کار کردم. شما چند سال شد که زمین که سر کار میکنید؟ من زیاده 20 سال زیاد شد منم حاصل ناکی و با همین شالی کاری. 20 سال پیش با دیگر کار می‌کردید؟ وای بودم من خدا با شکر من 20 سال بودم خوجه پسام خوجگی لیسانس داد. من زیاد کردم زیاده از 12 تا گاو جوشی بود 15 تا برسوندم. مردم دهه صفابخش، روات، روچ، ترکی روچ میگن که شما برای کشودن زمین‌های نو سهمتون زیاد است. همین دهه‌ها میره نام شما میگیرن. در سال هم زرافشان شما چقدر زمین نو باز کردید؟ رحمت شما با من 5 سال بازم همین دمی همین وایبا مغلوم با همین که نون دمیانم بسته رفته نون کوخه بسته نون کاوت من دمیانم آبی کاوت که خورده کار کردی. خب من شد من زیاده از خوجه غریب دو مغلوم روچ روات ترک روچ حاضر ای نباشد هر یک شو 400 500 کسی همجا بفرنده کار کرد. دامن 10 کیلو شالش هم 1 کیلو برنجش هم داکنی. یکسر کنه خودش بینه. همین چند هکتار زمین نو کشودتون شما؟ وای اکو زمین مون 250 300 برا. من حاضر خلق خورداد خدا با شکر. خیلی اکو رحمت جناب عالی بر رحمت گپی هم کسبا. که همین گپاس گپی هم کس نپاکته من کریم. شما گپی هم کس الهام گرفتید؟ ها؟ این نیکس حکومت شهر پنجکتم من با یوردام کرد. من نمیگم فلانچا. نیکس حکومت شهر پنجکت دستگیری کرد. نمیشونیم من زرافشان با دور سایز به زرافشان بهش که توشنتن من دوشی. بله. بعد اینجا میبینیم که شما درخت هم شنوندگید، باغ هم دارید. چند عدد درختی نو شما شنوندید؟ 3 هکتار من باغی نو کردم. از 1 هکتارش من 3 سال اوجه 1 تا 2 تا شفتالش انداخت. من اول 2 سالش من از تیار. من امسال 3 سالش با خدا به شکر من درخت‌ها ببینید من همش گیتگی. بله. چند نمودی میوه هست در باغ شما؟ خرولو هست، گیلاس هست، شفتالی روغنی هست، تمام نوک هست، مرد هست. تمام نمودی میوه. من شنوندگی. مایلت بعد سالی من باید از میخورم. بله. شماری درختایی که شما شنوندید چند عدد میبرد تخمین؟ من همه سال 1000 تا نخل آورده 2 هکتار شنوندم.
سال آینده اولنگی سال 700 تا آورده من اوره بشوندم اولنگی سالش من همین 3 سال بازم من پدرت بکنی بیو همین کنی کارتشکیو میواد تقریبا 4000 الکی نهال شنونده اوجا 3 هکتار من با اوجا دلم پر که من وای میشد بخ آینده چی نقشه داره شما؟ آینده با خدا بشکر که با دمه محکم کنیم با همه خلق کمزورات با یاردم میکنیم همین رحمت جناب عالی که همون اگر دستگیری کردن گیرن ما طرفدار همون کار дар баробари ин дигар сокинони деҳаи равот низ дастуру супоришҳои асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмонро ҷиҳати самаранок истифода бурдани ҳар як ваҷаб замин ба хубӣ дарк карда аз заминҳои дар ихтиёрдоштаашон ба хубӣ истифода менамоянд. яке аз онҳо юнусов ҳоҷибой мебошад ки ӯ дар замини назди ҳавлигии худ маҳсулотҳои гуногуни полезиро кишт намуда ҳамзамон боғи ангур бунёд кардааст. ман юнусов ҳоҷибой сокини деҳаи равоти ҷамоати деҳоти амондара омӯзгорам 6 сол собиқаи корӣ дорам баъд аз фориғи дарс дар назди замини ҳавлигиам ки тахминан 8 сотиқ замин ҳаст аз ин 3-4 сотиқ картошка сабзӣ помидор лӯбиё болгарӣ ва дигар намудҳои зироатро кишт мекунам. ҳар сол аз паси ҳамин меҳнати дар замин кардам рӯзғорамро то мавсими баҳор бо картошка сабзавот таъмин мекунам. ба ғайр аз ин маҳсулотҳои хоҷагӣ боз чорво низ дорем ки муддати зимистон қариб ки тамоман гӯшт ҳам намехарем. ва шукри ҳамин тинҷии осудагии замона аз меҳнат фориғ нестем фурсат ки ёфтем ҳам дар зироаткорӣ ва ҳам дар боғи тогзорам ки тахминан 25 сотиқ аст меҳнат мекунам. аз меҳнаташ барака ёфтаам ва ба ҳамдигаронам низ мерасад. шумо ғайр аз замини назди ҳавлигӣ боз ҳам саҳм доред? албатта саҳм дорам. чанд сиса замин саҳм доред? 14 сотиқ саҳм дорам ки дар даштивор мегӯянд. дар онҷо чӣ кишт кардед? онҷо пиёзу камака хӯроки чорво кишт кардам. маҳсулоте ки шумо аз ҳамин замини назди ҳавлигӣ мегиред ё аз саҳм мегиред танҳо барои хоҷагиятон аст ё ки ба фурӯш ҳам мерасонед, ба бозор ҳам мебаред? пештар мебурдам аз сабаби оне ки келин кардам оила нуфузаш бисёр шуд худомо таъмин мекунем. ман барои ман ҳаминаш чанд хоҷагӣ аз пушти замини шумо маводи озуқавориашон таъмин мешавад? тахминан 10 нуфуз ҳастем ки пурра таъминем. ба ғайр аз охи хӯрокаи оила боз чорво низ дорем ки вай гӯштамонро таъмин мекунад. мо инҷо мушоҳида мекунем ки замини назди ҳавлигии шумо ҳар як ваҷабаш самаранок истифода карда шудааст ва дар ин ҷо зироятҳои гуногунро шумо кишт кардаед. бале ва боварӣ дорем ки аз ин ҳам ҳосили хуб ба даст меоред чун аз нашъунамои ӯ анамин зироятҳои шумо бармеояд. заҳмати шумо сари ин замин зиёд аст. сабаби ба замин дилбастагии шумо чӣ аст? чӣ боис шуд ки шумо маҳз ин қадар бо замин меҳр варзидед ва имрӯз сару кор доред? рост мегӯед. акнун ҳама мардум меҳнат мекунанд. акнун вобаста ба шароити ҳама оила ё ки вобаста аст ба об ё ки замини самаранок истифода бурдан ба ранҷ кашидан дар кор. бо мегӯянд ки беранҷ ганҷ муяссар намешавад. муз он гирифт бародар ки кор кард. меҳнат кунед ҳалол кунед ҳама чиза ба даст меоред. мардуми тоҷик мардуми меҳнаткаш бозори ма ҳамааш фаровонӣ. фақат об бошад тинҷи осудагӣ бошад рӯзғор обод давлат тинҷ мардум обод мешавад. ҷаноби олӣ ба кадом минтақаи тоҷикистон раванд албатта мардумро ба сарҷамъӣ ба меҳнат кардан ҳамон барномаи озуқавория мефаҳмонанд ки охир мардум зиёд шуда истодааст, нуфузи тоҷикистон зиёд шуда истодааст, заминаш кам аст, аз як замин 3 ҳосил 4 ҳосил гирифтан дар кор мегӯянд. дуруст мегӯянд. мардум бояд ки сари ҳамин гапҳои ҷаноби олӣ аллакай дарк кардан андеша кардан. мардуми тоҷикистон ҳамааш меҳнаткаш. бовар кунед бозорҳо ба даред ҳавасатон меравад. тамоми маҳсулоти хоҷагии ватанӣ дар бозор пур аст. ҷаноби олия суханашон ройгон намондааст. ҳамааш амалӣ шудааст. шумо ҳам аз фармонҳои ҷаноби олӣ аз роҳнамоиашон яъне ки илҳом гирифта имрӯз бештар талош мекунед ки бо замин сару кор гиред ва ҳар як ваҷаби заминро самаранок истифода кунед. дар давоми 30 соли истиқлолият шумо дар ҳудуди деҳаи равот
چی شهری پنجکن، چی جماعت، چی تاجیکستان چی تغییرات دیدید، چی نوگانی ها دیدید؟ مثلا نگاه شما از دوران استقلال تاجیکستان نسبت سالهای گذشته در دوران شوروی. نویگرها بسیار است. مردم جماعت ما مثلا 5 دهه رواد روز مغولان، ترکی روز، خوجه غریب تشبوس نشان داده. قریب 200 هکتار زمین نو در ساحل دریای درخشان کشیده. این بی سابقه است. این در دهان گفتن آسان. 200 هکتار زمین، یعنی که مردم ما هم برنجکت خودش تامین کردگی اهاله، هم صادرات برآوردگی. این بسیار موفقیت بزرگ. این 30 ساله استقلالت انامی کامیابی 5 دهه این همین 200 هکتار زمین شالی کشیدن است. از این چیزی بزرگ نمی شود. اگر زمین در ساحل های درخشان 200 هکتار زمین کشیده نمی شد، امروز حال مردم 5 دهه بسیار وضع می شد. از طرف حکومت کمک کرده شد، دنبه مستحکم کرده شد. هر سال خلق سرجمانه پول پرداخته، خودشان مبلغ گذاری کرده، دنبه مستحکم کرده، زندگیش آباد کرده گشته. انا دوران استقلالیت مردم صاحب زمین، صاحب نان، سلامت باشه. همه چیز افتاده. як нафари дигар аз сокинони деҳаи равот бобоев орифбой низ барои таъмин намудани 4 оила дар замини назди ҳавлигии худ маҳсулотҳои гуногуни кишоварзиро кишт намудааст. ман бобоев орифбой сокини деҳаи равот. замини назди ҳавлигии шумо чанд ҳисса? 11 сотка. 11 ҳисса. дар ҳамин 11 ҳисса шумо чанд намуди маҳсулот кишт кардагӣ? زرجومه هم داریم، کارتشکی هم، همه محصولات که قریب که هست. محصولات های پولیزی کشاورزی همه چیز هست. همه چیز که هست خودمو. این از بازار خریدنش نی. شما محصولاتی که اینجا میگیرید ها؟ میگیرید برای اویلتون بسندگی میکنید؟ بسندگی میکنید. بازار هم میبرید اونه؟ میبریم، جوش میشان میبریم. کارتشکی میبریم جو از پولیزوی سهم. اینجا خودمو استفاده میبریم، پولیزوی سهم میبریم، بازار هم میبریم. غیر از این زمین چقدر دیگر سهم داره شما؟ 18 سوتی. 18 سوتی. در اونجا چی کشت کردید؟ در اونجا حاضر گندم کردگی بدیم، خواهی خنک تاثیر کرد، ما دراو کردیم، و جوشا آب موندیم، و جوشا قسمان کارتشکی، قسمان و جوری مکی دام میکنیم. در اونجا شما چند نفر سر و کار میکنند؟ خود خانه بسیار اویل مهم. همه کسی قریب که زمین مشغولن کار میکنن. همه اینا کلنو میبینم بعد از کاری مکتب با همینجا کار میکنن حولی. در همین دوام 30 سال استقلالیت شما در دهه روات چه تغییرات دیدید؟ هزاران شکر به استقلالیت. این همه این نویگری ها از استقلالیت. این پوشیدن تمام من احاد 4 تا فرزند 4ش هم خاندار کردگی ما خانه ساخته امارت همیشه منزل خودش تامین کردیم. پیش استقلالیت هم آبادی از پیش استقلالیت. همه چه خرسندی، همه چه خوشبختی از هزاران شکر استقلالیت. همه بهترینی حیات اهمی استقلالیت سر شد. بعضی ها در این نظر هستند که زمین به مهنت کنی خرجش بسیار و درآمدش کم. شما چه فکر دارید؟ زمین انسان میخوراند، میپوشاند، میگوراند. به زمین ناشکری کردن در کار نی، مهنت همه وقت مهنت است. شما در یک روز چند ساعت با همین زمین سر و کار میکنید؟ قریب که همه وقت. در یک روز وقتی خالگی باشد اگر دهوری نگردم همین زمین، همین فرزنده، همین کلنوی شغل همین. چی سبب شد که شما با زمین اینقدر دلبستگی پیدا کردید و اینقدر با زمین سر و کاری؟ همه خاطر مهنت کنید، همه خاطر زندگی افزون میشه، همه زندگی خوب میشه، رنگ میگیرد. شما از پورا زندگیتون اکثر مثلا مواد عضوخواری از حساب کار خودتون، مهنت خودتون با حساب هست. همه میدونند پوشیدنی خیلی مهاجران ما هم هست. تامینات عضوخوار از همینجا. هزاران شکر استقلالیت، هزاران شکر استقلالیت که ما به همه روزای بهترین رسیدیم. هزاران شکر پیشوای ملت که ما به این شب و روز رسوندن. ҳамчунин нафарони дигаре аз ин деҳа ки ба кишту кор дилбастагии зиёд доранд расулов мералӣ ва халилов зиёдулло мебошанд.
که این دو نفر نیز در زمین‌های نزد حولیگی خیش همانند دیگر دهقانان دهه روات برای تأمینات عائله خود و صادر نمودن به بازار شهر پنجکند محصولات‌های گوناگونی را کشت نمودند. ضمن مشاهده‌هایمان به ما معلوم گردید که هر یک زراعتی که در این زمین‌ها کشت و کار شده است با نگاهبینی خوب فرا گرفته شده است و دلیل به آن است که ثمره خوب می‌آورد. یکی از شرط‌های دیگری برنامه آزمونی تاجیکستان خانه امید ما این بنیاد نمودن انشاءات‌های جشنی بخشیده به 30مین سالگرد استقلال جمهوری تاجیکستان میباشد. با همین مقصد هم مردم سربلند دهه روات کوشش کرده ایستادند تا سهم باسزای خود را برای سزاوار پیشواز گرفتن این جشن مهم ملی گذاشته باشند. یکی از ساکنان این دهه یونس عبدوس مراد برای قسماً تامین نمودن اهالی دهه روات با آب نوشاکی و هم آب پالیزی از حساب خود در همکاری با برادرانش چاه آب را کنده و در حالت آماده شوی قرار داده می‌خواهد تا سنه 30 سالگی استقلال جمهوری تاجیکستان پره به استفاده دهد. من استقامت کننده دهه روات جماعت دیوات اموندره اسمرود یونس می باشم. همین سال ما در همه جا مناطقی که میبینید چاه آب، چاه برای هم نوشاکی و هم اگر باشد پالیزی گفته همین جا قریب که 2 ماه کافتیم به طور دستی. به طور دستی. ما 6 نفر برادر هستیم یونیسف ها با خواهرام و با خیشتبارم یاردم کردن همین جا 15 متر کافتیم. همینجا 12 متر آب برآمد با ما 3 متر دیگه کافتیم. در چقدر 15 متر 2 شلنگ 50 میبرم دیگه آب 5 میلیمتر 2 شلنگ 50 میدادگی آب برآمد. ما همینجا برای سنجش احتمال بالا شنور کشیده از نال آورده 2 موتور همینجا مانده خوش کردیم که 2 نساسی 50 با تامین کرد آب. ما همین کافتن همین جا چاه خدا ما خرسان شدیم. اما مثلا شکر خدا کردیم که همین جا خدا ما با آب داد. همین دهه روات ما گفتن ممکن که قریب که نیم جزیره هستیم. چون که از کوههای روج و روات چشمه ها جمع شده دریاچه راجرود میبیاد. من هم تو میگذارد شما میدونید که حاضر آب نیست. لیکن هر سال آب اینجا ها سیل می آمد و سیلای کلام می آمد آب دیقانی بود. این سال از سبب کمبارشی و نیم خوشسالی آب قریب که نیست. ما مجبور شدیم همین کار کردیم لیکن خوب کردیم. این یکمین بار در دهه روات که ما همینجا چاه کافتیم آب پیدا شد. چند مسافرهای دهه آمده دیده خرسان شدن. با چند بار اومدن که امروز میبرو یا پگه میبرو آب باشن میوان امیدوار شده لیکن آب برو آمده همون مسافرها هم خرسان شدن. همین کار ما آموختیم چون که این ضرورت دارد. احوالی بسیار شده است. پرابلم آب از همه پرابلم وزن است. برای آنکه زندگی بی آب نمی شود. آب این حیات است، آب این زندگی است. من ما اکنون چگم همینجا با قریب 2 ماه کافتیم. ماهی دکبر نوامبر کافتیم. هوا خنک بود. اینقدر خنک هم نبود. خب من 36 دانه حلقه کلوسوم میگیم به زبان تاجیکی حلقه 36 دانه حلقه با کروگش یعنی مثلا گردش 1 متر و باینش. بله بلندش 40. من 36 حلقه و زکات کردم از سپارش داده از دانشگاه آزاد از کارخانه انصاری دانشگاه دولتی 36 حلقه آورده پرتافتیم. اینجا لیبیاتکا ساختیم. رسمانوی بقوا دیافته هر یکش 200 کیلو همینو جابجا کردیم. انا اکنون میخواستیم که مثال از طرف حکومت شهر یاردم شود ما همه آب گرفته توانیم. ما چون بگیم مبلغ ما نرسیدمون ما قریب که
20,000 سومونی همینجا خراجات کردیم. خدمت 5-6 برادر حساب نه. حساب نه که این 3 ماه رو این کار با این تمام مبلغ‌های صرف شده. صرف شده ها. انا اکنون حاضر شلنگ 50-600 متر شلنگ 50 با امیدوارگی مسافه 600 متر گور کردیم. گور کرده مسافه 600 متر رو بردیم. خب انا اکنون با یک شلنگ 50 و دیگه آب قریب کی ذخیره هست. حاضر یک ترانسفورماتور صدی به حساب کمش 25,000 تومان میسته. با یک 12 تونه و چمچوبی خود سیمنتی خود چوبین همون وساکابات آوردم در تورده. این مثلا آورده نزدیکتر آورده این با پیوست کنیم اگر موتوری 80 یا 100 گلوبین که میگوییم که همون خدمانی مگر این قریب که نیمه اهالی دیگه هم آب نوشاکی هم آب پالیزی تام میشه. از گورسویدی پنجکین از گورسویدی کالکاسیون روسا رفتم ما حجتها تخت کردیم عرضه دادیم آنها اومدن دیدن خب شوچک میگوییم بله رقمی بله آوردیم حاضر صابخونه برقی شیت سوزید گفتن صابخونه که مونیدو автоматотон монеду шумо алҳоча оба истифода бурда истед кутам мактуби ман давоми як моҳ аз истаравшан омӯзониш дорам ман муроҷиат кардам ки мо ҳамин оба ёфтем яхте кӯмак бошад агар ҳамин об ба мардум расонда шавад ниҳоят зарур бале ниҳоят мон ягон ҷо дарёчаи кӯҳӣ надорем аз кӯҳҳои роҷ мебиёд ҳозир ки қариб мардуми худ роҷ ба намерасад мо адвои хафа нестем мо бовои боқилному як будам ҳама мардуми хуб кайравем об метиҳанд лекин худошонам халқошон бисёр участка додусин лармиҳо буромдошин ҳамошон насосҳои 32 40 50 20 монда об гирифтосин барои он ки зиндагӣ ба об зарур аст бе об намешавад бояд ки моям дар ҳамин деҳа коре кунем ки ҳамин обо меёфта хӯрем маҷбур шудем замина кандем лекин дар теги замин об будааст. ҳамчунин яке аз дигар сокинони деҳаи равот зокиров абдуҳаким иншооти муҳимеро бунёд карда мехоҳад то ҷашни истиқлоли миллӣ пурра ба истифода диҳад. ҳоло иншооти бунёдкардаи ин соҳибкор қисман ба фаъолият шурӯъ кардааст ки яке аз он мағоза мебошад. мо дар бораи пурра маълумот гирифтан бо ин соҳибкор суҳбате анҷом додем. ман зокиров абдуҳаким استقامتکننده دهه روات جماعت دهات امانداره. شما چند سال باز به همین صاحبکاری مشغول هستید؟ زیاده از 12-13 سال صاحبکاری مشغول هستم. 12-13 سال بوده. بیشتر که به نظر میرسد همین جایی که شما حاضر انشاء بنیاد کرده این یک زمین بیکار خوابیده بود، یک زمینی بود کسی به آن اعتبار نمیداد. شما برای آماده کردن همین زمین برای بنیاد ساختمان و بنیاد همین ساختمان چقدر مبلغ صرف کردید؟ با دستگیری کی بود؟ چگونه میسر شد؟ ما اقدام گرفتیم که یک چایخانه برای همین راهگذرا سازیم بوده. ما در اساس قرار رئیس شهر زمین را ما جدا کردیم. ما همیشه با جابجا کردیم، سرتیفیکات کردیم همیشه. حاضر همین برای ساختمان، حاضر در حال ساختمان ما دوام دارد. ممکن که تا 2-3 ماه دیگه تا 30 سالگی همین استقلالت ما انشاءات استفاده پورا استفاده می‌کنیم. برای همین اینجا چند تا انشاءات میشد؟ اینجا یک مغازه میشد، اینجا برای نوای خانه میشد، با یک تا برای تکنیک ریمونت تکنیک میشد، بالا دوی میتاش برای چایخانه، برای راهگذاری، برای موسفیدا. این یک انشاء در داخل اون چند انشاء جای دارد. خب هدف و مقصد شما از تشکیل همین انشاء در چیست؟ ما در اساس گفته پرزیدنت 30 سالگی برای رشد دیهات همین رو اقدام گرفتیم که برای خلق سازیم و خلق جای دمگیری برای آمده دمش بیمالور شتا خیده. چون که ما از 9 سال در دور میستیم، جای شتا جای دمگیری نیست ما با تریتوری ما با. برای همین حرکت میکنیم خدا خواهد اینا تا 30 سالگی سپاریده
برای خلق خدمت میکنیم آینده با آباد میکنیم اینا هم برای شما جمعیت. چقدر مبلغ صرف کرده اینجا تخمینا؟ اکنون تخمینا یک 15,000 دلار مبلغ یک برای بنیاد این انشاء به شما کی کمک میکنند؟ از بانک ها گرفته کار کردگی مبلغ گذاری خودتون خودی خودی اویلمو فرزندو یک جای هم مبلغ گذاری کرده هم آباد کردگی شما غیر از با صاحبکاری مشغول شدن یگان مشغولیت دیگر یگان کار دیگر دارید؟ دهخانیم ما چقدر زمین دارید؟ یک 50 ساتق شالی داریم سهم ما و یک کار دیگه ما از نزد دریا با زمین های نوک شدیم با یک 50 ساتق زمین نوک شدیم اویلمو تینج روزگار ما تامین کرده خورد است در خود دیه زمین سهم دارید؟ سهم داریم چی کشت کردگی شما چقدر زمین؟ از یک ما یک 20 ساتق زمینی سهم داریم سهم خواجگی دیقانی و به از گندم کشید بعد از گندم ما میگیریم و کمتون کارتوشکی تراموایی میکنیم حرکت کرده خود خواهد ماندگیش لوبیاگی میکنیم بعد جای دیم حاصل دیم در دوام 30 سال استقلالیت شما چه تغییرات رو دیدید در محل زیستی خود در عموما تاجیکستان نگاه شما درباره دستاوردهای استقلالیت چیست؟ این دستاوردهای استقلالیت بسیار نظررس چون که ما از سرشوی این کار ما همراه آمده شدیم با خلق یک جای کار کردیم بسیار نویگری ها زیاد شده خورده است پیشروی ها زیاد شده خورده است این هم همیش شفاعت من پرزیدنت ما جناب عالی حرکت کردیم ما هم حرکت کردیم دیگه خودتون که حرکت نکردید پیشروی بسیار قیمتی شد گفته این کسی دیدم ما هم حرکت کردیم که پیش بریم جمعیت آباد شیم خوریم پوشیم مقصد ما همین اونجا ما آگاه پیدا کردیم که شما در برابر این که همه مسئولیتی که بر دوش دارید باز هم به پله پروری مشغول شده اید البته سیر برای شما دشوار نیست انجام اینقدر کار؟ دشوار دیگه با حرکت میگیم که همه جابجا کنیم دشوار به دشوار یوان کار حل نمیشد اول دشوارش میشد با اصلا حل میکنیم و یه 10 سال من پله میگیرم 10 سال بازم 10 سال پله میگیریم حرکت میکنیم که همه جمعیت پیش رود مقصد دیگه نداریم فقط جمعیت پیش روی خلق تینجش آبادی وطن دیگه اما دیگه مقصد نیست. باید قید نماییم که در دهه روات مؤسسه میانه تعلیمی رقم 44 فعالیت دارد که در مؤسسه مذکور 260 نفر خواننده در یک بست تحصیل می نمایند. با راهبری رسول نورعلی برای باز هم خوبتر نمودن سطح تعلیم و تربیت نقشه های روی کار گرفته شده است. اسلام جمشید دیرکتور مؤسسه تحصیلات میانه عمومی رقم 44 مؤسسه ما سال 1983 تأسیس شده است و طول زمان تولید شوروی خوب فعالیت میکرد و در زمان استقلالیت نیز مؤسسه ما با کامیابی‌های بسیار نظررس نائل شد و خوانشاگردان ما انسان‌ها در مکتب‌های عالی جمهوری کار فعالیت میکنند. یک نفر شاگرد ما شادی خالدجان در نامزد علم‌های تکنولوژی در دانشگاه تکنولوژی تاجیکستان همچنین آموزگار کار فعالیت میکند و خوانندگان ما نیز در امسال در دور یکم کوته پرزیدنتی 3 نفر با موافقت امتحانات سپردند و انتظار دور دومی کوته پرزیدنتی هستند و در آینده ما نقشه داریم که خوانندگان را در روحیه وطندوستی تربیت نموده برای آبادی کشور سعی ازنده خود را گذراندیم. در مؤسسه ما 264 نفر خواننده تحصیل میکنند در یک بس. مؤسسه ما از بس که تیپ زمانه‌ای است درس ما یک بس می باشد. امسال در مؤسسه ما با دستگیری شبه معارف شهر پنجکن در کابینت فنی خیمه گشوده شد که ما 15 کرسی و میز و درسی آوردیم و نیاز داریم که رسانه‌های نزدیک با این 15 کرسی 3 کرسی بیاریم و خوانندگان رو با جای نشست تامین نماییم. الحال ما از جهت جای نشست کمبودی نداریم. خوانندگان ما همه ساله در آزمون‌های المپیادهای شهری و ولایتی اشتراک می‌کنند. کوشش و زحمت زیاد برای خواندن دارند. ما علاقه برای رشد مؤسسه کوشش زحمت‌های زیادی کردیم و همه سال با تشبث رئیس خرجگی و رئیس محله 120 دانه نهال میوه‌دار و 40 دانه تاک
که انگور با شنونده سبز کردیم و طول 2 سال در اطراف ورزشگاه استادیوم زیاده از 1000 دانه نهال سرافکن سفیدات شنونده سبز کرده شد که حالا شما ببینید. ҳамчунин ин муассиса дорои китобхона мебошад ки дар он беш аз 4500 китобҳои дарсиву бадеӣ пешниҳоди хонандагон карда шудааст. ман бобокалонова сарвиноз хонандаи синфи 4 муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 44 деҳаи Равот ҳастам. чуноне ки ба мо маълум аст, соли мазкур мо 80-солагии устод Лоиқ Шералиро ҷашн гирифтем. ман мехоҳам як ғазал аз устод қироат намуда бошам. аз кӯҳ санге чун фитад, сад сангро беҷо кунад, марде чун номардӣ кунад, сад мардро расво кунад, нодон чу доноӣ кунад, аҳсан бигӯемаш ҳама, аммо чӣ битвон кардагар нодоние доно кунад. шавқе агар саркӯб шуд, нохуб шуд, нохуб шуд, аз кӯрзавқе додагар истезабобино кунад. ҳар кас тавонад рӯдро бо ҷӯйҳо созад ҷудо, он кист каз дарёдилӣ як қатраро дарё кунад. ҳар кас тавонад мурдаро бар хок биспорад, вале он кист хоки мурдаро тоҷи сари дунё кунад. ман бо касе ҳамдостон, эй дӯстон, эй ростон, ким рӯзи худро зинае то қуллаи фардо кунад. ман Юнуси Рӯё, хонандаи синфи 2 ай муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 44 деҳаи Равот мебошам. ман мехоҳам аз Бадриддини Ҳилолӣ як ғазал қироат кунам. бархез то ниҳем сари худ ба пои дӯст, ҷонро фидо кунем ки сад ҷон фидои дӯст. дар дӯстӣ мулоҳазаи маргу зист нест, душман бе аз касе ки намирад барои дӯст. ҳошо ки ғайри дӯст кунад ҷо ба чашми ман, дидан наметавон дигареро ба ҷои дӯст. аз дӯст ҳар ҷафо ки расад ҷои миннат аст, зеро ки нест ҳеҷ вафо ҷуз ҷафои дӯст. бо дӯст ошно шуда бегонаам зи халқ, то ошнои ман набуд ошнои дӯст. дасти дуо ҳилолӣ кушод ба даргаҳат, яъне ба даст нест маро ҷуз дуои дӯст. ман Ҳусейнова Маҳҷабин, хонандаи синфи 2 ай муассисаи таҳсилоти умумии рақами 44 деҳаи Равот мебошам. ман мехоҳам ки аз Лоиқ Шералӣ як шеър қироат кунам. замин дорӣ, замон дорӣ ту имрӯз, ҷаҳоне дар ҷаҳон дорӣ ту имрӯз, суруди ту ба кунҷи дил ниҳонест, чу парвози уқобон бенишонест. дар ин айёми мо ки нозанинам, туро дар субҳи хуршедӣ бубинам. дар ин рӯзи ту ман оянда созам, шава ҳамроҳу ҳамроҳат шитобам. чу модар ту бузургу пойдорӣ, ки аввал дорию охир надорӣ. ман Мерганова Соноз, хонандаи синфи 4 беи муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 44 мебошам. ман мехоҳам аз устод Лоиқ Шералӣ як ғазал қироат намоям. сар ба пои зиндагӣ бинҳода мемирем мо, зода меҳнат, зода меҳнат, зода мемирем мо. зиндагӣ ҳарчанд гирдоби мураккаб метанад, сода сода зиста ҳам сода мемирем мо. маҷмаи айбу гунаҳ будем агар дар зиндагӣ, бо ҳама айбу гунаҳ озода мемирем мо. мастии мо ҳастии мо буд на пастии мо, соғаре бинем агар бебода мемирем мо. дигарон ҷон дода мемиранд аз дасти аҷал, то маҷоли вопасин дилдода мемирем мо.
مثل مردی قله پیمایی که مرگش قله است از بلندی سخن افتاده میمیریم ما. صلح بهار است، بهار آورد، رونق و شادی و برار آورد. واقعا هم صلح، وحدت، استقلالیت این نعمت‌های بزرگ است که خداوند برای ما بندگانش عطا نموده است. شکرانه می‌کنیم که در تاجیکستان ما صلح و وحدت همیشه پایدار است. صلح نعمت است که آن را نه بخش دولت نصیب گردیده است. مثلا در بعض جمهوری ها از قبیل افغانستان یا سوریه خیلی جنگ های شدید رفته ایستاده است که در آنجا کودکان خار و زار، مادران سرسان و گریانند، ولی خوشبختانه در تاجیکستان ما همیشه صلح و استقلالیت پایدار است و پایدار خواهد بود. همچنین از زمین‌هایی که در تابعیت این مؤسسه میباشد ثمرناک استفاده کرده می شود. چطوری که سرور این مؤسسه به ما معلومات داد آنها برای شنانیدن درخت‌های سایه افکن و میوه دهنده در این مؤسسه امروزها کارهای را به انجام رسانیدند. دهه روات در حدود جماعت دهات اماندره یکی از دهه‌هایی می باشد که در آن جداشوی عائله‌های جوان خیلی کم به نظر می رسد. این از تربیت خوب و فرهنگ عائله و عائله‌داری مردم این دهه دلالت می کند. یکی از این عائله‌های خوشبخت و موفق در این دهه عائله زاکیروف آرزوقل می باشد. هرچند پدر این عائله امروز در حیات نیستند ولی مادر این عائله اسرافیل و آرزوجان در حلقه فرزندان و نبیرگان و ابیرگان خود دولت پیری میرانند و با مصلحت و توصیه های خود برای پیشبردی زندگی به فرزندان و پیوندان و نزدیکانشان کمک میرسانند. ما با مقصد آشنایی پیدا کردن با وضع زیست و زندگی وارد منزل یکی از فرزندان این عائله زاکیروف صاحب نظر شدیم و دایر به موضوع عائله و عائله‌داری با سرور این عائله مادر عزیز اسرافیل و آرزوجان و فرزندان ایشان کمی صحبت کردیم. اسرافیل 56 سال زندگانی کردیم. من 8 سال بودم مدرسه گذاشتم. من بس قرای بچه‌ها سوی دولت بچه‌ها با خوشبخت و خوشبخت زندگانی کرده گشتم. صد باش کرد من بچه‌ها راضی. 10 فرزند دارم 13 فرزند شد 10 تاش کلام کرد باور رسوندم. صد باش کرد. حاضر 45 نیواره 45 تا ایواره دارم. صد باش کرد. 6 کلینو 6 پسر دارم. 4 دومات داشتم یک تشریف 3 دومات و 4 دختر. باز چند ساله شدید خاله؟ 78 با. 78 ساله. وقتی که شوهر کردید چند ساله بوده؟ 15 بودم. 15. انتخاب خودتون بود؟ یعنی انتخاب خودتون عمکم بود یا اینکه پدر و مادر رو؟ پدر نداشتیم اون کسان صغیر بودم منم صغیر بودم. مادرم خانه دار و بچه دار کرد. مردکم آشی دادو نداشتم بعد اونی کم همجا تک خدمت کرد. همین زندگی به کمبودی نمیشد. مثال همه عائله به نافهمی میشد، پرابلم میشد، مشکلی میشد. کم طرف قصه کنید که همه حالتایی که مثلا زندگی شما بین شما عمکم یکم مشکلی پیدا میشد چه خیلی حل میکردیتون؟ ما هم با هر کپ بسیار جنگ میکردیم، بالا میکردیم، ما خوشتم دیدیم. هم دیگه ما خوشتم بودیم ما. جنگ و جشن نداشتیم. همه قطعات زندگانی کرده هم دیگه رو خوردیم، گفتیم، دیدیم. من این دوماتم ساگر بودم، من این کتم بچه من بودم. فهمیدم که خلو کردم. ساگر خودم من. با درویز ساگر رو شد 4 ساگر خلو کردم. من در بود. همه قطعات جنگ نکردیم. همه قطع 56 سال زندگانی کردیم. 56 سال حیات یک جایتون به یکم بار جنگ و جنجال نکردید نه؟ شما علاقه برای عائله دار شوی همون وقت آماده بودید؟ ما صغیر بودیم، اوچه داده دیگه که همراه نداشتیم، اوچه من تیز خانه دار کرد. دستگیری مادر با گویا که نیکت بودیم دیگه. با خوشبخت و خوشبخت شدیم. من زاکیروف حضرت‌خوی فرزند سیمی همین عائله هستم. منم شکر خداوند ما 10 نفر فرزند بودیم. پدرم آموزگار بودن. زیاده از 35 سال
در مؤسسه تعلیمی راهبر بودم. 10 سال جانشین دیرکتور اوید به تعلیم، 25 سال دیرکتوری مؤسسه تعلیمی بودم. من شخصا کسب پدر رو پیشه کردم. منم زیاده از 10 سال آموزگار و 12 سال سروری مؤسسه تعلیمی شده فعالیت نمودم. در این زمان من کتبی جماعت دیواتی اماندار هستم. من از خودی اویله داری را از پدر آموختم. پدر شخصی آرام بودند. در زندگی همه وقت آرام. زندگی ما 10 فرزند بودیم. ما همه وقت خرسند. پدر هیچ وقت یگان توی ماید نرنجوندیم. مادر اساسا همه ماید تربیه کردن. 10 نفر را به وایه رساندن. از همین ما 2 نفر شکر خدا معلوماتی عالی آموزگاری داریم. 1 نفری ما من حاضر معلومات طبی دارد. خیلی با سبب زمانه من دادرها در مهاجرت مهنتی هستند. این زمان حاضر ما 4 نفر در همینجا هستیم. در جمعیت خدمت خدا ما کرده ایستادیم، فعالیت نموده ایستادیم. من یک چیز را خرسند هستم. یک سالهای 91-92 یک سالهای به حد گزارش از اتحاد شوروی به استقلالیت خیلی یک سالهای مدهش بود. 91-92 من شکر خدا، شکر پروردگار است که شورای 16 در قصر ارباب یکی از انسانی که برای ما پروردگار عطا کرده است، امروز جناب عالی امام علی رحمان همچون شورای عالی تصدیق شدند و یکمین سخنشان در شورای 16 این بود که ما برای شما صلح می‌آفرینیم. در دنیا از همه بدترین جنگ این جنگ شهروندی است که این جنگ شهروندی بسنده کردن به یگان دولت میسر نشده است که امروز به دولت ما با شرافت جناب عالی محترم امام علی رحمان برای ما تاجیکستانیان، برای وطن عزیز ما خدا آفریده است میسر گشت. ما از همون جنگ شهروندی به این روز آمده رسیدیم. به این روز آمده رسیدیم که هر یکی ما شکر میکنیم. همه ما همون روزای اثر گذراندیم. گرچنده که ما مردم جنگ ندیدیم، تیر ندیدیم، پران ندیده باشیم، نیکی نارسایی زندگی، گشنگی همیشه ما اثر گذراندیم. کسی که امروز به همین روز رسیده است و همین روز شکر نمی کند و یا پروردگار هیچ وقت نمی بخشد. چونکه همه این دسترخوانه پر از ناز و نعمت این از استقلالیت است. این دستاوردهای جناب عالی امام علی رحمان است. ما شکر کردن آمده است. هر یک فرد تاجیک باید شکر کند که ما به این روزها آمده رسیدیم. من چیزی دیگر گفتنی هستم که شما خودتان یک خود قضاوت کنید. هر یک فرد تاجیک باید قضاوت کند که عائله
нав як хонаи чордевор ки чизе надорад дар 30 соли истиқлолият дар 30 соли зиндагӣ ҳама ба шумо расонда метавонад бе ягон мадад. албатта не. шукр кардан рахо ки мо ба ҳамин рӯз бидед раҳе ки мо як сутка мегаштем, раҳе ки дар суткаҳо дар ҳамун шахсан худи ман чанд маротиба дар ҳамун перавало монда, дар ҳамун аҳвоҳо монда, дар хунукиҳо, ҳатто ман як рӯзое ки шуд ман гуфтам ки рӯзам дар ҳаминҷа будааст. яке ҳаминҷа ба ман ина шоҳидҳоям ҳастанд ки ман меравам. лекин дар 3 соат ҳозир рафта мебед хуҷанда. ҳамин меам шукр кардам. дута ағба, ду кӯя чокара гузаронам. ағбаи шаҳристон, ағбаи анзор. ин истиқлол, ин шукр кардам дар кор ки ин рӯза ба мо расиде. ман аз модари азизам хело миннатдор ҳастам ки 10 фарзанда дар иттиҳоди шӯравӣ ба роҳи рост ҳидоят кардам. падару модари мо ҳозир ҳамин хел як чизе аст ки тарбия. аз ҳама чиз мушкил ин тарбия аст. фарзанда роҳи ростро ҳидоят кардан, ин 10 фарзанда хӯронда пӯшондан, ин 10 фарзанда оиладор кара, 6 писар ба хонаи дар кардан. ҳозир ман ҳайрон ки не ки ино ҳамин корҳои ба шумо расонданд. шахсан ман модарам ба миннатдории худам ва миннатдории аҳли оила мерасонам ки моя ба ҳамин дунё оварда расонданд, моя тарбия карданд, моя хононданд. хай шукри худо, манам соҳиби 6 фарзанд ҳастам. фарзандои ман шукри худо 3 духтари ман маълум, 2 теш маълумоти олӣ дорад, 1 теш маълумоти дӯзандагӣ дорад, 2 писар ҳозир дар федератсияи Россия таҳсил дорад, донишҷӯ аст, 1 теш магистратура ба хондааст, 1 теш дигаш ҳамчун донишҷӯи курси сеюм аст. хай моя фарзандои хонондосем, чунки падару модар моя хононда будам. моя маълумот соҳиби маълумот карда будам. ман касби падар пеша кардам. мегӯянд ки мероси падар талош накун, касби падарон буд. мо мероси падар талош накардем, касби падарон буд. تاریخ مردم کن زیاده از 30 سال رئیس کمیته محله بودم. همین اویلا این کس زوکر ورزجان یانگام میشن. صاحب 10 فرزند هستند. مادر قهرمان هستند. اما کم بودن زوکر ورزجان مثلا 30 سال مالی مکتب بودن، سروری مکتب بودن، وکیلی مردمی بودن، خدمتگار خلق بودن. اولی اینا بسیار محله با اولی نمونوی مردم قشلو اومده از این کس، از رفتار خلق اخبار این اویلا تربیه میگیرد. فرزندای خانواندن من یکی خدمتگاری دانشگاه دولتی خویجان مالی مکتب صاحب نظر، دوم خدمتگاری دانشگاه خویجان معاون رئیس جماعت، سوم خدمتگاری یزدانقل دانشگاه حوزه قشلاق مچا مدیر خویجگی چهاربای جمعیت اداره میکند. ای چهارم سیمبای دانشگاه طبیعت تمام کردگی. دخترها ایرادی مردم منا پلی خوشگی آمدگی حاضر 5 کت پلی منا گلجوان کتی فاطمه 2 دخترشون گرفتگی حاضر نگاه بیم با حاضر اولی پلی جامعه بوده با پولی دولت مسپران من دکتری آمریکاست. البته ما فرضاً یک کس میشیم این کسا حرمت میکنیم
احترام میکنیم. خوش از این کس ما تربیه میگیریم. کلو هم تربیه میگیرد، کویلو هم تربیه میگیرد. یا کویلی نمونوی هستن. بعض یک نورسوی حیات بخوریم اگر اومده پرسش میکنیم درباره فرزندم و درباره کلینم و اینکه یک شخص پردیده یک روی رست زندگانی مهم به نشان میدن. بعضی اویله های قشلاق به نشان میدن. من رئیس محله بودم، من با هستم، من با بعضی روی رشتی زندگانی حیات محله اینکه با شخص پرتجربه نشان میدن. اول محله با خرید که جنگل اویلوی نیست. من چه برای شفاعت هستم، دیمین کلین هستم در این اویله. من از مادر خودم راضی هستم چون که مادری من همچون مادری خودم میبینم. خشتامن من این از خشتامن من در اویله برای مهان همیشه راهنما هستم. چه خطایی که ابایی مهان کلینو میگذره خشتامنم نصیحتگری مهان هستم. همیشه دیانمو هستن. اگر در اویله یکان کمبودی کنیم من خصوصا من پیش پدر و مادرم نمیرم، پیش خشتامنم میبیام، پیش همین کس به عرض دل میکنم. همین کس چی مصلحتی که میتین اره مصلحتی همین کس کار میکنم با میرم خونیم. با اگر یکان خطاگی شود خشتامنم کتی حل میکنم. یکان کار شود مصلحتم اول خشتامنم کتی مصلحت میکنم با مادرم کتی مصلحت میکنم. من با اویله های جوان گفتنی هستم که کدام جوانی که به اویله نو قدم میموند اول عزت خودش دارد، خودش عزت کند، احترام کند، قدر خودش داند، بعد قدر شوهرش، پدر و مادرش، دادر رزق خواهرش عزت کند. چون که مناسبتی نیک کند، خشتامن عزت کند، زبان یابد، مراسا از همه چیز ارزان در اویله مراسا، بعد مهر و محبت مراسا میکنید. مهر و محبت که کردید باید اویله اصلا جدا نمیشه. چون که پدر و مادر شوهرتون عزت میکنید، شوهر عزت میکنید، خیش و تبارش عزت میکنید، بین همسایه های عزت دوری میکنید و در اویله عزت و احترام پیدا میکنید. اگر اویله های جوان خیلی همین کاری نکنن عزت نمیوان در اویله. بین شوهر یک دیگر فهمید، دیگر باید فهمیدن در زندگی پستی بلندی دارد، همون شادی دارد، همه هوای به طاقت میکنید به زندگی بخواد میشه. مادر من 100 ساله شوند، همیشه افتادی سر ما باشند، سایبان باشند، دولتمون تینج اسوده باشد، فرزندانشان، نبیره هاشان، ابیره هاشان، مسافراشان همیشه سرشان اسنگ شود، عمرشان دراز شود، برای کارشان اتیاد در اویله خرسند باشند، خوشبخت باشند، با عمری دراز بینند، تن جانشان صحت باشد. مادری من مادری بزرگ هستند، قهرمان مادر هستند. این کس راهنمای همه مهان عروسان دختران هستند. من ذاکر صاحب نظر فرزند همین خاندان هستم، فرزند همین مادری کهنسال هم هستم. من فخر از آن میکنم که من فرزند همین مادرم. مادر من که از مادرهای بهترین هستم. برای تربیه فرزندو، برای تربیه کلینا نبیره ها، مادر مشفق مهربان و سختگیر هستند که همین راه زندگی حیات مستقل همین کلین فرزنداشون به پیش میبرم. من فخر میکنم زنده باشن مادرم، همه وقت مهربانی همین فرزنده باشن، مهربانی کلین و نبیره بیره هاشون باشن. سلامت باشن مادر عزیز من. من ذاکران شایستم، 27 سال با زیر من به همین درگاه کلین شده گشتم. همسرم من صاحب نظر آموزگار. من مادرم رو بسیار احترام میکنم. مادرم تاج سرم، از همه برتر و بهترم، نیک اخترم، تاج سرم مادرم، مادر جانم. من بسیار دوست میدارم مادرم. مادرم 27 سال بعد من یک بار کپی گنده یا کپی سخت ندادی.
از همه کنهشون بسیارتر من نظر میرم برایم بهترین به من گشتر نمیتونم راستش میگم میجای کرام کلینگ جوره خوشبختی در خانه زیبا زندگی کردن نه در اون خانه که زندگی کنید در اون مهر و محبت باشن آرامی باشن خوشبختی باشن من همیشه خوشبخت صاحب دو فرزند دو نبیره افتخار میکنم افتخار عمری در آبینر مادرم همیشه حلقه فرزندانشان با خوشبختانه زندگی کنن این که سایه دولت ما هستن من این کسب عمری دراز 7 ساله شدم میان حلقه فرزندانشان کینشان نبیرهاشان ابیرهاشان با خوشبخت زندگی کنم همیشه من زاکروا برخوای در درگوی امکان مادم 39 سال بود زندگی دارم با این با مادر مهربانم جای مادرم و همچون مادر خودم حس میکردم وقتی که در این اویلا اومدم کار نمیتونستم مادرم من کار یاد میدادم از مادر جانم میپرسیدم که من چی باید از کار منوای کنم گویا از لبشون نمی برآمدم من از مادرم خیلی منتدارم من زاکروا انزران هستم فرزند یک کلانی مادرم روی پدر رو ندیده باشنم در سایه مادر همچون مادر هم پدروار با وای رسانده خاندار کردم من با دستگیری مادر کلانم مادرم 10 فرزند صاحب 10 فرزند شدم فرزندای با وای رسانده همه هاشون خاندار کردم من این روز با بعد از سری پدرم همچون قهرمان فرزندای تربیه کرده و سایه فرزنداشون گشتیم من آرزو دارم که مادرم 100 ساله شوند و سایه دولتی فرزنداشون زندگی کنند. مادر عزیز اسرافیل و آرزوجان در برابر آن که دولت پیری می‌بینند همچنین به کشت و کار زمین نیز دلبستگی خاصه دارند و در این جاده به فرزندان و نبیرگان و کلین‌های خود دستیاری دراز نموده از روی تجربه اندوخته خویش به آنها مصلحت و توصیه ها می‌دهند. همچنین در دهه روات برای به مردم کمک طبی رسانیدن مرکزی سلامتی عمل می کند. با کوشش و زحمت سروری این مرکز یونوسا و محمود بای در همکاری با مردم شرط و شرایط خدمت رسانی در اینجا سال از سال بهتر و خوبتر کرده می شود. من سروری مرکز سلامتی دهه روات جماعت دیوایت اماندره یونوسف محمود مرکز سلامتی در 9 سالگی استقلالیت جمهوری تاجیکستان گشوده شده است که تا این دم فعالیت دارد. حدود خدمت رسانی ما 6 دهه را در بر میگیرد که اهالی دهه 6370 نفر می باشد. خواجگی دهه ها 1274 نفر. از آن جمله 4 زیرتابع خدمت رسانی داریم که بنگاه های طبی در دهه راج، در دهه صفابخش، دهه ترک راج و دهه خوجه پنج. من از 2021 ما برای آباد کردن بنگاه دهه ترک راج که عموما قریب فعالیت نداشت سعی کردیم در عرفه استقلال 30 سالگی جمهوری تاجیکستان به استفاده میدیم. خب اناکنون در حدود خدمت رسانی ما زنهای حامله که ما در 1 سال خدمت میرسانیم به 180 نفر میرسد و کودک‌هایی که به ما در سالهای 2 ساله آخر تولد شده است 171 نفر می باشد. وقتی که کووید 19 در دنیا آمد ما خدمت رسانی را آغاز کردیم. مقایسه 7 آدمان همگی یک نفر در 2020 زیاد شدگی. این هم 7 کلان سالی حرف توده نیست. خیلی اون چیزی که ما مثلا در سال 2020 ما در همینجا
با 4 نفر دکتران که شبانه روزی فعالیت میکردن روزانه همشیره های طبی همه وقت در روی خط نوبتواری میایستادن و برای خبرگیری اهالی متصدی بودن. من از همون روزی که با ما فرمان شده است برای برهم دادن بیماری کووید 19 ما همه روزه با طریق تلفنی اویدی خدمت رسانی، اویدی گردش خانه، اویدی بیماری های حرارت داشته باز ناحیه تلفنی خبر میدیم، ثبات میدیم و آن جمله دفترهای استادی که من در اینجا هست، دفترهای استادی ما هست، همه روزه نوشته می شود و همه روزه از روی همین ثبات داده می شود. هم من اکنون در حدود خدمت رسانی ما حاضر همگی 33 نفر فعالیت میکنن. از اینها 4 نفر دکتران معلومات عالی، از دکتران معلومات عالی که هستن 1 نفر دکتر مامایی و نسایی و همشیره های طب و کارمند میانه طب همگی 22 نفر رو تشکیل میدهد. دیگرها اینها تازه کاران میباشند. تازه کاران برای آنکه با ما در سال 2019 از سابق کارمندانی که خط کرده آموزشگاه طبی بودن با 3 نفر کارمندان نو را به کار تامین کردیم. حاضر من همه آینده ما هستند. خدا خواهد با کار یاد گرفته به همین کار یعنی کادر آینده در همین مرکز. من در نزد ما حاضر در مرکز ما همشیره های هستن که سابقه کاری 27 ساله دارن. مثال سابقه های کاری همشیره ها دکتران هستن که سابقه کاری 40 ساله دارن. 40 ساله کار میکنن هستن. سال گذشته 1 نفر دکتر معلومات عالی که دکتری طب اولیوی بود با کار تامین کنه بودیم. حاضر فعالیتش رو آغاز کرد. ما برای آنکه کارگری را خوب به راه ماند از حساب جماعت به دهه‌های دوردست هم به اینجا هم به دهه‌های دوردست فرستادیم که یک به منفعت کار به فایده خودش چیزی گیرد. ساعت کاری ما اصلا از ساعت 8 تا ساعت 5 بیگاهی است. در روزانه 1 ساعت عبید هست که این با تشکیل کرده نوبتدار رفته آمده می شود. هم وقت در اینجا نوبتداران فعالیت میکنن. از روی نوبت وقتی که دیگران به گردش خانگی می روند نوبتداران باید که در اینجا باشند. در حالت ضروری ما ساعت کاری نداریم. کدام کسی که با تماس میشد با تلفن تماس میگیرد ما با خدمت میرسانیم، خواه تولد باشد خواه چیز باشد. ما در مرکز خود ما 2 کتی حجره طبی داریم، حجره طبی تولد داریم که در 1 سال تا 71 نفر تا 81 نفر زنهای تولد فیزیولوژی سالم دارن قبول میکنیم و به آنها کمک طبی خود را میرسانیم. ملت ما در عرصه تاریخ با هنر و هنرمندی شهرت خاصه خود را کسب کرده است و با این واسطه برای رشد فرهنگی دیگر خلقیت و ملت ها نقش ارزنده خود را گذاشته است. در دهه روات نفران هنرمند کم نیستند. یکی از آنها استا قربانبای می باشد که با این تخلص در حدود شهر و دهات پنجکند و بیرون از آن او را می شناسند و از محصول دستانش خریداری می نمایند. قهرمان برنامه ما استا قربان در هنری کندکاری در بین دیگر هنرمندانی که با این کسب سر و کار دارند شهرت خاصه داشته با بیشتر از 12 سالی تجربه کاریش امروزها زیاده از 25 نمودی اسباب و تجهیزات‌های روزگار را آماده می‌سازد که از جانب خریداران هواداران خود را دارد. همسر این هنرمند باشد به قراقدوزی صنعت و مهارت خاصه داشته محصول دستان او نیز خریداران خود را دارد.
қаҳрамони дигари барномаи имрӯзаи мо яке аз занҳои ҳунарманди деҳаи равот бо бокалону ва раъно мебошанд. ин модари азиз дар баробари анҷом додани корҳои хона ва тарбият намудани наберагону фарзандон бо ҳунарҳои бофандагию ресандагӣ ва гулдӯзӣ ба мардуми ин деҳа ва берун аз он пайваста хидмат мекунад. зимни суҳбат қаҳрамони барномаи мо ба мо гуфт ки ин ҳунарро аз гузаштагонаш омӯхтасту имрӯз низ ба наслҳои ҷавон яъне келину пайвандонаш ва ҳамзамон дигар хоҳишмандон омӯхта истодааст. дар ҳамин ҷо боздиди мо аз деҳаи равоти ҷамоати деҳоти амондара ба интиҳо мерасад. мо боварӣ дорем ки дар оянда низ ҳар як сокинони ҷамоати деҳоти амондара аз ҷумла деҳаи равот бо пуштбонӣ аз сиёсати хирадмандонаи асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти кишвар муҳтарам эмомалӣ раҳмон барои боз ҳам ободу зебо гардонидани кишвари азизамон ва пешрафти